وادی زہرا، واہ واہ روضہ حسین دا، وادی زہرا۔ بسم اللہ۔ واہ واہ روضہ حسین دا، جنت لڳدے ہر کوئی چمدے، جنت لڳدے ہر کوئی چمدے، کیݙا سوہݨا بݨیے روضہ حسین دا۔ نعرہ حیدری۔ بسم اللہ۔ جیڑھا خوش نصیب ہووے اوہو بندہ آندے، عام ڳل نہیں اتھ حلالی آ کے جھکدے۔ بسم اللہ۔ جیڑھا خوش نصیب ہووے اوہو بندہ آندے، عام ڳل نہیں ہے اتھ حلالی آ کے جھکدے۔ سݨدے دعاواں، ݙیندے شفاواں، سݨدے دعاواں، ݙیندے شفاواں، ایسا طبیب ہے سوہݨا روضہ حسین دا۔ نعرہ حیدری۔ بسم اللہ۔ دعا، دعا ٿو گهران سيد ٿي، دعا ٿو گهران منهنجا الله، جيڪي عزادار هتي آيا آهن زيارت لاءِ، هن ئي سال ڪربلا به وڃن. جيڪي نٿا وڃي سگهن، مصرعو ٿو پڙهان، تان دعائون ذهن ۾ رکجو. ڇا وڃ نہیں جے سگهدا ہیں توں کربلا اے پیارے، رانی پور ذرا توں ونڄ کے ݙیکھ اے نظارے۔ ہائے ہائے، واہ واہ۔ بسم اللہ۔ ونڄ نہیں جے سگدا ہیں توں کربلا اے پیارے، رانی پور ذرا توں آ کے ݙیکھ اے نظارے۔ اتھ بھی حسین ہے، زہرا دا چین ہے، اتھ بھی حسین ہے، زہرا دا چین ہے، مثل جنت بݨیا روضہ حسین۔ نعرہ حیدری۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بہترین شاعر مصرعو لکھیو آ، نیاز مولا، پوری پوری توجہ گهرندم. ڇا ݙیکھ کے حسین روضہ دل کوں آیا چین ہے. مان جو هتي آيو آهيان، مان ٻڌايان ٿو منهنجي ڪيفيت ڪهڙي آ. ڏيک کے حسين روضہ دل کوں آيا چين ہے، قسم رب دی ایویں لڳدے رہندا اتھ حسین۔ لبیک یا حسین۔ ݙیکھ کے حسین روضہ دل کوں آیا چین ہے، قسم رب دی ایویں لڳدے رہندا اتھ حسین ہے۔ ساجد ساݙا پیر حسین ہے، ساجد ساݙا پیر حسین، ہر غم ساݙے سݨدے روضہ حسین دا۔ نعرہ۔